دوستو، جیہڑی اساں ایہہ گلاں کرنے آں، ایہہ تساں واسطے کرنے آں، جیہڑی تساں عوام بیٹھے ہو، تساں واسطے۔ راجہ ہور ماڑے بڑے بھرا ہے، قابل قدر ہے تے قابل محسن ہے۔ لیکن جیہڑی گل ماڑے ذہن نے مطابق ہے کہ میں اس گل کی قطعی طور پر نہ مننا کہ اے روح نی غذا ہے، قطعی طور پر نہ مننا۔ تے نہ ہی کسے کی ایہہ گل آکھنا کہ روح نی غذا ہے، تے نہ کسے شاعر کولوں پچھنا۔ شاعر کولوں کیا پچھساں میں، قرآن اور حدیث کولوں کیوں نہ پچھاں، او کیا آکھنے پئی۔ دوسرا ایہہ کہ ایہہ نیت ہے، نیت دیکھنی چاہیے کہ کیہڑے طریقے نال بندہ شعر خوانی کرنا، کیہڑے حساب نال کرنا۔ ایہہ نیتاں او رب نی ذات ہی جاننی، بندہ نہیں جانی سکنا۔ تے اللہ تبارک و تعالیٰ نی آپ تساں نے گوش گزار شعر کرنا۔ اساں بعض دفعہ ایہہ ہونا کہ چھوٹیاں چھوٹیاں گلاں اساں انہاں پر غور نہ کرنے، بالکل چھوٹیاں چھوٹیاں، چوہدری صاحب، چھوٹیاں چھوٹیاں۔ اے فرض کرو جس طرح مذاق وچ اساں جھوٹ آکھنے آں، مذاق۔ بخاری شریف وچ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم سرکار نی حدیث ہے کہ ویسے بھی جھوٹ بولنا تے مذاق نے اندر جھوٹ بولنا، اس نا جیہڑا عذاب آ، او بالکل برابر آ۔ مذاق نے اندر بھی جھوٹ نہیں بولنا چاہیے۔ دوسرا، اساں وعدہ کرنے آں، راجے نال میں وعدہ کری سٹیا، راجہ جی پرسوں میں تساں کول آساں یا تساں نا ایک کم کرنا، تے نہ کراں، نہ کراں، اس نا عذاب اگر مکی پتہ چلی جائے تے میں 2 گھنٹے پہلوں راجے ہوراں کول پہنچی جاؤں۔ تے میرے دوستو، کسے لکھن والے لکھیا، آکھیا، او تیرا عجب میرے مولا، مولا تیرا عجب نظام خداوندا، آئے بندہ سوچ کے استغفار کردا۔ تیرا عجب نظام خداوندا، او بندہ سوچ کے استغفار کردا، تے الجھن ذہن وچ پیدا ہک ہور ہو گئی، او جین والا تے کئی اقرار کردا۔ الجھن ذہن وچ پیدا ہک ہور ہو گئی، شاہ جی، جین والا تے کئی اقرار کردا۔ آکھیا، اے اک اے وی نشانی منافقاں دی، آئے کر کے وعدہ تے کرنی نہ پاسداری۔ او عہد شکنی کریا نہ کسے صورت، حکم خاصے رب غفار کردا۔ کل نفس ذائقۃ الموت پڑھیا، آئے اس گل تے ساڈا ایمان کامل۔ او کوئی نفس نہیں جان بچا سکدا، تے بھاویں موت سی رہوے انکار کردا۔ تاں ٹھیک ٹھیک اساں، او تاں ٹھیک ٹھیک اساں یارو جان لیا، او کیڑا کم چنگا، ماڑا کم کیڑا، کی جزا سزا کیا، خلد دوزخ تو ہی قائم بھی نشر بازار کردا۔ ٹھیک ٹھیک اساں یارو جاننے آں، کیڑا کم چنگا، ماڑا کم کیڑا، کی جزا سزا کیا، خلد دوزخ تو ہی قائم بھی محشر بازار کردا۔ آکھیا، اج اک میرے دماغ وچ پیا کھٹکا، میں تے ایس پریشانی وچ پھس گیا۔ اج اک میرے دماغ وچ پیا کھٹکا، میں تے ایس پریشانی وچ پھس گیا۔ او سر نپ کے بہہ گیا وچ خلوت، اس بارے ہی سوچ وچار کردا۔ تے کھٹک رہیا مسئلہ، او بڑی دیر مگروں، فرض کیتا کسے پرسوں دا ہے وعدہ۔ او قبل وعدے تو نزع دی گھڑی آ گئی، تے کیویں فرض پورا خاکسار کردا۔ او میرے دوستو، بعد از مرگ دا علم نہیں کسے تائیں۔ او جے کر ایسے کیفیت وچ مر گیا، اس جرم دی کیڑی سزا ملسی؟ او پچھدا بے زاری زارو زار کردا۔ او کدی سوچاں غم میرا، او کدی سوچاں کہ پچھنا نہیں کم میرا، آئے کدی آکھاں کہ دوزخ مقام اس دا، او کدی آندا خیال خیال اندر، اے خیال پیا کیسے تکرار کردا۔ آکھیا کہ سوچی سوچی تے اس نتیجے پر پہنچے ہاں کہ اللہ تبارک و تعالیٰ نی ذات نیتاں تکسی۔ او نیت تکسی۔ آکھیا، سوچ سوچ نتیجے تک پہنچیا میں، شاید نیت نوں ویکھ کر معاف دیوے، تے الزام مکدی گل ایہو ہے فیصلے دے۔ او الزام مکدی گل ایہو ہے فیصلے دے۔ آئے جو کچھ چاہے او رب غفار کردا۔ میرے بیلیو، رب سچا اپنے بندیاں نوں ہر ہر طرح دے نال ازماوندا اے۔ اے کدے وچ غربت مبتلا کردا، کدے مال اندر گھاٹا پاندا اے۔ اے شان شوکتاں نوں کدے کھس کے تے کاسا ہتھ دے وچوں پھڑاندا اے۔ میرے محسن ستی صاحب آخیا، میں نہ مناں، تساں نہ منو، تساں نی اپنی مرضی۔ بندہ نامکمل آ، مکمل ایک رب نی ذات ہے۔ چونکہ ایک گل میں تاں بائی کہ ڈبل ایم اے اسلامیات مرحوم مغفور راجہ افضل حامد سرکار، کھنے نے پل پر ساڑی بیٹھک ہونی سی ہر جمعے، میں 4 سال لگاتار انہاں کول پڑھیا۔ تے انہاں نال گلاں ہونیاں، تے انہاں میں آخیا، نازک پتر، اے جڑے ساز ہونے نا، اے روح نی غذا ہے۔ اے روح نی غذا ہے۔ لیکن اگر تساں کول کوئی مستند دلیل تھئی، تے روح نی غذا نہیں، تساں آخیا میں قرآن و سنت دے حوالے نال دساں، دسو، شاید میں ہی غلط ہواں۔ بندہ قرآن آ رہا نا، کیوں رہا جی؟ تساں مطلب بہتر دس سٹو، ماڑی نہ بری ہوئی گئی شاید۔ مرحوم راج صاحب آنے، رب سچا اپنے بندیاں نوں ہر ہر طرح دے نال ازماوندا اے۔ اے کدے وچ غربت مبتلا کردا، کدے مال اندر گھاٹا پاوندا اے۔ اے شان شوکتاں نوں کدے کھس کے تے کاسا ہتھ دے وچ پھڑاوندا اے۔ او کدے زندگی دی کر کے خواہش پیدا، ہتھوں موت دے سخت ڈراوندا اے۔ او چوہدری طارق جی، کدے باوے بہار گلزار دس کے گردش فلک دی پھیر لے آوندا اے۔ عامر پرچہ اے سخت امتحان والا، اپنے بندیاں تھی حل کراوندا اے۔ عامر پرچہ اے سخت امتحان والا، اپنے بندیاں تھی حل کراوندا اے۔ اساں بہت بڑے گناہگار ہاں۔ اساں اس نی بارگاہ وچ توبہ کرنے ہاں، دعا کرنے ہاں کہ اساں کی بخشی سکے۔ چونکہ اللہ پاک اپنے محبوب کی آخیا، منگ میرے کولوں جو کچھ منگنا ہے۔ سرکار آخیا، میکی کوئی چیز نہیں چاہیے، میری یہ گناہگار امت بخشی جائے۔ تے حاجی محراب خالد سرکار نا شعر آ، سرکار آواز دینے، میرے بیلیو، کوئی حد نہ میرے گناہاں دی اے، کوئی حد نہ میرے گناہاں دی اے، کمی کوئی نہ اس دے احسان رکھی۔ اے رہیا کردا میں حکم خلاف اس دے۔ اے مہربان بخشش مہربان رکھی۔ او میرے عیب تے شان کریمی اس دی نہ کوئی حد رکھی نہ میزان رکھی۔ او گناہگاراں تے بارش ہے کرم خاور، اے رحمت والے اس رب رحمان رکھی۔ عمر گناہاں دے وچ گزرے، وچ گزری لاز جرم تھی کیتا کنارا نہیں سے۔ بھائی کسے رحمت تھی اپنی محروم کر کے دل آزردہ تد کیتا، مارا نہیں سی۔ گل اس طرح نی ہے کہ میں بھی کسے جا نہیں پڑھیا کہ اے ساز جڑی ہے، اے روح نی غذا ہے۔ تے گل اس طرح نی ہے کہ اگر انہاں سازاں نے متعلق اگر اساں پڑھاں، کدے سوچاں، تو پھر شعر خوانی پھر مشکل ہی ہے۔ لیکن گل اس طرح نی ہے کہ گل اے اچھنی کہ شعر خوانی جڑی ہے، اس کی سننے واسطے لوگ بہت زیادہ اچھنے، زیادہ لوگ اس کی سننے۔ تو کوشش اساں شعر خواناں کی اے کرنی چاہیے کہ اس کی اساں تبلیغ نی حد تک رکھیے۔ تبلیغ اساں کی کرنی چاہیے۔ تے تاں تے ٹھیک ہے، تے جے کم دوا وے تے پھر کم غلط آ۔ تے گل اس طرح نی ہے، اساں بعض دفعہ علماء کرام کی اساں گالیاں کڈنے رہنے ہاں۔ تاجدار مدینہ، سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا کہ میری امت نے جڑے علماء ہے، او میکی اتنے ک عزیز ہے جس طرح ایک ماں کی اپنا بیٹا عزیز ہونا۔ جنہاں علماء کرام کی اساں گالی کڈنے رہنے آں کہ بھائی ملا اے سسٹم تو، انہاں نے طفیل اساں تک گلاں پہنچنیاں دین اسلام نیاں۔ تے علماء کرام کولوں راجہ جی پچھی گھنی ہے، کچھ چنگے جے علماء کرام کولوں آپ دسن سنی۔ تے ایک آواز کیتی، او آواز کیڑی آکھیا، او تیری میرے اعمالاں تے نظر ہوندی تے پھر دوزخ تھی میرا چھٹکارا نہیں سی۔ او میرا بندہ جہنم سوا جائے، او تیری رحمت نو مولا گوارا نہیں سی۔ لو جا۔ اج نی ساڑی محفل مہمان خصوصی سید عمران علی شاہ صاحب، گدی نشین شاہ نیاں ٹالیاں کمیٹی چوک، ساڑی محفل وچ تشریف فرمائے۔ اساں انہاں کی ویلکم آنے ہاں جی۔ سید عمران شاہ صاحب اج یہ ساڑی محفل نے مہمان خصوصی ہے، اساں انہیں ویلکم آنے ہاں، ساڑی محفل کو رونق بخشی۔ بسم اللہ۔